وہ شریک بدعا کے نہ گرجے والا غٹ گمراہ بشی ہوئی درے مخ کی صورت پاول کے لو قیامت را نزدیش آخر کے میں دی صورت کی رائے علوی علامت ذکر کی زلزلۃ الکبریٰ اول سرنامینس کی رائے ہیبت شان ذکر گئی سلون مانتے ایلو فتقت و امرهم خلق دین گڑ وڑ کروں ٹکڑے ٹکڑے شول دی صورت کی سورہ خلق دی سو ٹکڑی لیے ٹکڑے دا خلق کو کمی کمی نو اصول الفرق بیان نہیں وہ اللہ سے آت کے آمنو دی ہادو دی صحابین دی نصرائی مجوس دی عام مشرکان نی بیاوی دادون اصل اشمار خو بدو اشمار کگان جازان خصمانی بس حازان خصمان در ڈلو دبیان والی صورت دے دار صورت سورہ اثبات التوحید مع اثبات البعث بعد الموت دو دعوے کہہ دے توحیدم ثابتی اور باس بعد الموت ثابتی اول آیت کی دوارا مسلی یا ایھا الناس اتقوا ربکم توحید ان زلزلۃ الساعۃ شیء عظیم قیامت دعوی پاول آیت کی دوارا دعوے ذکر دی دوارا دعوے اس بات سنگ کی اول دعوی شر توحید دائے دے اس بات دپارا شپگ طریقی دائے دے اس بات یو ذکر کی آخری دلیل نے ٹول سورت کے لفظ ساول کے اکثر بیاپ آخر کی لسد اللہ دوے مرد کی پانواؤ دا شرک باننے شرک فی التصرف فی العلم فی العبادت فی الدعا اور شرک فی التحلیل و تحریم ٹول اقسام اور ٹول پنجل و سایتون مجموعی نداریں گے ذریعہ طریقہ صدا اسماء حسنہ و پنزیش ذکر گئی سلورم طریقہ صدا لس زواجر بروڑی لس زواجر دلیب پر تفرق دلیب اعمال و شرکیہ و اقوال قبیحہ پنزم و ترغیب ورکی قتال و ہجرت دپار توحید شپگم دلیل نقلی دے ابراہیم علیہ السلام نے پیش کی دپار توحید عملی عملی توحید راشے حج کی ذکر گا دیکھ ٹریننگوں کے توحید دیت اس بات توحید ہوئی دویمہ مسئلہ چی اس بات دا قیامت دے نائر پارا صرف دو طریقی یو عدلہ عقلیہ یہ مخکنی دلیل کی وہ اجرا مشترک دلیل لے ہوگا دو عدلہ ہوئی دویم اس بات سے ذکر دا تخویف و دا بشارت تفصیلیہ احوال آخرت کی عورت ہے خلاصل صورت دار دیکھ سلور بابو نہیں اول باب چلے پنزی شاہد پورے خلاصے دار چاول آیات کی دوار دائر ذکر کی دویم آیات کے اوسر تخویف ذکر کی دویم دائر تائید بیار پسی زجر ذکر کی مجادلین جگڑ شکی پر ادوار مسئلوں کی سوک دی عوام دی مقلدین دایا قسم خلق بھی درمایات کی ورپسی دو دلیلوں نے آخری ذکر کری ام پا توحید ام پا باس دریاتوں کے باغی بیا دویم زجر دے مجادلین علماء سوچ مقلد دی دخل کو ناکار مجان دریم زجر دے بیا دو پڑا خلق منافق دری ڈلش پیدا کا سلورم پنزم زجر دے پشرک فی دعاوانے دعایتون کی اور سر بشارت دے دا اہل ایمان سوال نصیحت کے دیتا ہوئی سلورم قسم شپگم زجر دے پاشا چی دا اللہ پا نصرت بانے غسکی پا اہل حق زجر شو پی نسم آیات ترغیب قرآن تشپارسم کی یا تخویف دے بذکر الفصل
درے ڈلو پمینس کے جدائی اصول دخل کو در ڈلو والساعت کی ذکر کری اتسم آیت کی دریم عقلی دلیل بھی دا سجدے وہ پائے کہ ہم ذکر دے دا فریقینو روس تو بیا تخفیف اخروی تفصیلی دے او فریق دپارا بشارت دبل فریق دپارا اور آخر کی اور تخفیف دے دو وم زجر سرا ہندی شاد بسم اللہ الرحمن الرحیم پرندہ ذات داغ عظمت تقاضا کی عاجز دار سیزن رحمان دے رحمت نے ٹول موجودات عام کڑی رحیم نے پپل فضل خاص کڑی سوک چوغاڑی د بندگانوں نا د پار د حج و د جہاد یا ایھا الناس اتقوا ربکم سلورم سورت اول چوکنا سورہ نساء کے تم آواز کرو یا ایھا الناس اتقوا نیمے لشرار سے کنا دنی میں نہ پدے خواہ سلورم سورت راغے یا ایھا الناس اتقوا ربکم آج تک کی دعوت حاصل کے توحید عدل دعوت تخفیف قیامت اے خلقو درب نہیں رو کہ اے شریکانوں سر مجوڑا ہوئے اول تقوی خدائی توحید من ہے ولی یقیناً جڑک دا قیامت سے را خوشے بتنا کرے دا قیامت یوجوی جڑک لے داڑیر حیبتناک شیوئی حیبتناک داوسنگ یوم ترونا تزل کل مرضعت نمازات کلے چتا سوین دغزل زلا عام خطاب غافل بشی ارزنا ہر پیور کون کے رخپل بشین شپیور کئی ولام تیتے اشولی بچے بس داو پا غفلت کیشی بچی نمم غافلش نو با غرزی ہر آخاون دا حمل خپل حمل دا خیط نوے غرزی دا حیبت دوئیم اینی بات ریٹو لو خلقو لرن نشا حال دارشی نشنری دوئے دا مسکرنام نشنری مانے سو پوڈر آپیم چرسو شرابی ندی وائی اسی دا نشان پشانتے ہوئے ولی وجد کا عذاب دا اللہ تعالیٰ نے سخریں چاہ پیدا کی پہ انسانانو کلوی غفلت پیدا کی پدی کے روب پیدا کی پدی کے نشا کہ پسان نہ پوئی دادری حالت نے ذکر کر ابدا سے زلزلے چی غفلت پہ پیدا کی تزہل ابداسی شروع پیدا کی حیبت تزعو ابداسی خلقو کے او پریشانتیا پیدا کی فام بس تین رکی پویا برکشی ترنا سے سکار لدری امور سو مراد دے زلزلے دیکھی دو قول علی چاویلی زلزلۃ الساعات دے خو قبیل الساعات دا قیامت نہ مخ کے اللہ پا عالم زلزل راوی سورہ زلزال کی راجی ذا زلزلت الارض زلزال واخرجت الارض اثقالها دا زلزلہ قیامت نہ مخ کے اور پسی قیامت راجی دا کے بمرضعی جوندئی حمل والا بہم وی خلق بہم وی پائی بدا حالت نراشی حقیقتا دو یا با حقیقت حمل زلزلہ قیامت نہ مخ کے دویم قول امام بخاری کتاب تفسیر کے دریات پر تفسیر کے روڑی حاصل دائیں بدائی سے زلزلہ کا حقیقی زلزلہ نہ مراد حیبت مراد دے لیکن زلزلو زلزالا شدید خلق ڈیر حیبت را اور دائیں نے پا میدان قیامت کے مراد ذکرت زلزلۃ الساعات میں التقو مرضعین نشتا ذات حمل خو نشتا کا اور نوی لیکن بطور مثال ہوئی دا بطور مثال ناصر زلزلہ مراد کم حیبت اگوی حدیث کی راضی میدان قیامت چشی خلق تو لاجم شی اللہ تعالی وا
آدم علیہ السلام ته اخرج باس النار د خپل اولاد نا اور والا را جدا کا اور والا جانم ته بوز بل روایت کوي ملائکه ته وایي نو تسبیح ادارے ملائکه ته وایي چې د سره پرې کار کې امداد وکړي باس النار جدا کړي به आवाज څنګه جدا کړي تاسو دوذری طرح خو نه زکا آدم علیہ السلام تپوس کی من کم کم دسو کسان و نسو کسان جدا کم اللہ وہ فرمائیں زر کسان ہونا یو کم زر کسان دا جانم دا پار جدا کم و زر کی یو تن جنت دا پرے رکھا 1/1000 پدے وقت کے با خلق بانے حیبت راشی کم خلق سے میدان حشر کی گاڑی وقتی براجی کا منگو اس حدیث وارو پنگو بانے دلتا زلزل راشی چاہیے یو با بزرگ کی لاسو کی وخال شبیادت صلی حدیث نوفستا صحابہ کرام بانے میں حیبت را دے حدیث وقت کے دا بسنگئی وینا بل طرف تا مخلوق دے دے کنی آجوج ماجوج بم پکی خواہ دامت دا چاور سرکین آغا بیا پا زرگون زمون زیاد تھی کیریشی نمبر دے پکراشی دے جنت وہ حیبت خوراجی کنی سڑے دا ووری نو چالتے ووری نو حیبت بند راجی مرزعتن و مرزعن دوڑے لکی خزیتا دا تی پکیل تو ولی روڑا مرزعتن فرق دارے کما خزشا سپائی والی ہے تا مرزع ہو لیکن کما زنانا چی بچے اچولی اخپلتی تا ندیتا مرزعہ ہوئی بیا تی تو وقت کے بچے اشتا سینے تے چولے اور ذات حمل اور حامل کے فرق دے حامل یہ آغا چی نفس پخیٹ حمل لے ذات حمل آئے تو یہ حمل اخکار شویم اب وضعی ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد موئی خلق تو دعوت ورکو توحید تراشے اور قیامت تراشے اور دا خلق جھگڑے شروع کی ڈلے شروع کی بعض دے خلقوں نے سسٹرے جھگڑے کی عید اللہ توحید مبارکی سنگ جگڑی کی بغیر علم سے دلیل و سرنشت امیان دیم امیان جاہلان وی من توحید نہ مانوں من قیامت نہ مانوں ولی نہ منی ذکری تابعداری کی دار شیطان سرکش انسیو جنی ویلی جو غرات ویلی دان کی ویلی اور آپ کتاب کے میں کتلی ہوئی شیطان پسے زیت خیر تمتک ہے کتب علیہ مقرر شوئے شیطان مرید مبارکے انہو من تولاو چچالا تابداری اکرن آغ شیطان بگمراہ کی دلراو رسیب عذاب دورتان دا شیطان اتباق مستلزم دا گمراہ ہے لرا حاصل دار ہے مریض مرض ویلی کی سرکشتا مرید سے ابنم کلم مریض سے بلوچا دا امیان خلق دیو پا شیطانانو پا سروان دی نرازی تاو سر پا حق مسئلہ کی جگڑا کئی ابن کثیر ذات لکلی کر هذا حال اہل البدع والضلال المورزین عن الحق المبین المتبعین للباطل اغا گمراہان و مبتدعین حق پریدی باطل پا سروانی یترکون ما انزل اللہ علی رسولہ اللہ کے رسول تصرا علیہ کے لیے اگر پریگ دی وَيَتَّبِعُونَ أَقْوَالَ رُؤُوسِ الضَّلَالَةِ الدُّعَاةِ إِلَى الْبِدْعِ بِالْأَهْوَاءِ وَالْآرَاءِ اگر چاہ پسروانی چاہ گمراہ مشران دی خلق گمراہ ترا بری قرآن سنت نہ خلاف اور روح المعانی لکھی دا آیت صرف فی شان المقلدین حنفی گری خلق چ مقلد دی پر ناکار و مولانو پیرانو پسے
اجگڑے جوڑ کری توحید و حق کے. یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث، اس دلیل پیش گئی، اس دلیل کی مویلے بعث بعد الموت اور توحید بدوار ثابت ہے. اے خلقو کتا تاسو شکی، تاسو پشک کی اے دوبارہ جوننا ارگل شپائے کے شک دے خوب توحید کے ہم شک دے قدرت نہ مانی فسمع ہوا ہو رہا ہے تقدیر دے ہوا ہو رہے مانے او گو رہے خپل مبدی دا خلق تاو مبدی دا پیدائش دا زمکی تاو دا بوٹو تاو دے دو سیزنوں تاو گو رہے خپل پیدائش تاو گو رہے نا بوٹو تاو گو رہے تاو پیدائش سنگ دے اتوار مختلفہ یقیناً من پیدا کری ہے تاسو د خورنا اول بیا د نطفینا بیا ټوکړي د ویننا بیا ټوکړي د غوښینا دا ته مواد مختلفه وي د انسانانو ابتدا د خورنا نه هغه خورنا بوټي موټي پیدا کی اینه خوراکونه کوي خوراکونو نه بیا تربیت د انسان کی وغه جوړي وینه جوړيږي نطفه جوړي کا ثم من نطفة بیارا بیارانی دیکھ نطفہ مانے ساس کے زمانے اگر بیا صلیخ رہے پس سرے علاقتیں ٹکڑا دوی نشی جمع ہوئی نہیں جمع ہم خط عزق و تعالیٰ قوی صلیخ رہے پائے تیری شی نائنا ٹکڑا دا غوخ جوڑا شی ٹکڑا دا غوخ جوڑا شی مخلقتیں و غیر مخلقتیں پورا شکل والا اور کڑیشی یا پورا شکل نہیں اور کڑیشی دو قسم یا اڈو کی مڈو کی عرص و یوزے کی شکل والا اور کی چال پورا اور چال نیم گڑے اور اللہ کو خبر دا ورس ذکر کی سورہ مومنون کے اور ایک وہ پورے انقلابات روڑی سوال رسایات کی لنبین لکم داولی لے نو بینا مانے وہ رہے دے تقوکی رہے ولے دے پارا شمون بیان کو تاست دخل قدرت دا وورا اللہ دا بیان کو بیاو نقر رو ساتو منگا دا غبشے پار حامد امیندو کی سمرا شمونگا غوارو ترنیٹے مقررم تر یمودی پر آیا دا مور پخیت بانے پروتیم اللہ الہ جل یخیر ثم نخرجکم طفلا بیا سمودا پس منگرو با سوتا سلر بچین چھ مور پس تابع ہے طفلن تفلیت فلوی تابعدار ہے تا پار کار کی بیا دا مور تابع ہے مور تا محتاج لاب تا بیا محتاج تو فیری ہوتا سے کوئی کر ثم سمانا ثم یربیکم بیا تاسلا تربیت درکئی دیا پارچ اور سیخ پر ازوان ایتام بیان تربیتی ومنکم من یطوفا باستاسنا مرشیم اوڑو پالی کی بچوالی کے مرشیم ومنکم باز آگئی اگر زولشی دار ذللم ورسپکو مرتا عاقبت دا ایشی نپوئی گی پس نپوئی نپوئی باز پکی بوڑاشی اگر بوڑاشی علم تنلارشی عقل تنملرشی آمک کی سورہ نحل کے دیر شو اگر ہر یو نہیں گرے ذکر حدیث کے نازی دار ذل العمر نا پنائی غاڑے چی اعوذ بکان ارد الى ذل العمر اعوذ بک من الحرم علم دا دینم دا سڑی نظائر شی بیا کا نو عقل تم ظاہر شی علم دا دنیا دا مومنانو کے قرآن والوں کی نراج چاہتا اللہ کو کتاب عمل کری یو خدا حالتون اخفلو گو رہے سنگ حالات ادھر کی پیدا کر چدائے حالات بیان کرل اتنہ حالات خودی طرز تو پیدا کرے نا ولی تا دوبارہ نشی پیدا کولے سا اس نظر کر ازمہ کتا وتر الارض بالدلیل این تیوزمہ کہاں میں دتنو چعام میرے تلڑ سی سارا تلڑ سی ازمہ کو چی باران نہیں
بوٹی موٹی پکے نہیں دیتا حامد ہوئی کلش راورم پائبانے ہو بو احتزت تازشی وربت سربشی اوپرشی بوگا ورتا ہوئی روپٹ سی کا نوام بطت بینکو لزاؤں جن بیج رازرغون کی دار بوٹی نا بیجن چی تازہ تازہیم ہر قسم بوٹے تازہ تازہ بکرا ہوئی دامو شوا باران پر آئے قابلیت پکر آگئے رو پڑ سے دلا پسائن پکی بوٹی پیدا شل قسمہ قسم پا بوٹو کی بیا آخری منتہا پسی و رسا دی حالاتو تم نظرو کے پدی بانی پینز نتیجے اس مرتب کئی یو نتیجہ توحید اخوخ کاروا ذالک بین اللہ والحق دا کارونا دلالت کی پدی بانی چی اللہ داغ خدائی داغ توحید حق دے ذالک لتستیقنوا ولتستدلوا بین اللہ والحق دا اللہ قانی سر توحید سلور خبر بیاد قیامت سر تعلق لری دا دلیلوں دے پدے چ اللہ تعالی مڑی جوندی کئیم دا دلیلوں دے پی اللہ تعالی پاک سیوانے قدرتم لریم دا دلیلوں دے پدے چ قیامت ب مرادی پائے کہ شک نشترے قیامت کے ما سوا دے احیاء الموات نورم دیر واقعات سگا نو دا دلالت کی بریبانی چی یقینا لا ورا پورتکی آ چالر چی پا قبرنوں کی لیم دیر تخصیص بارتامی یحیی الموت عام نے سب پا قبرنوں کی لی ان بے راجبندی کئی قبرنوں والا مرا پورتکی ومن الناس من یجادل فی اللہ بغیر علم دا اس بلد اللہ منکری زجر بعض دخل کنا چاہے جگڑ کی اللہ پبارکیم توحید کن کئی قیامت کن کئی خلق منع کئی دا مذل اسا گمراہ کو ان کے بغیر علم بغیر سر دلیل نام دلیل شرعی و سر نشترے بلکہ دلیل عقلی و سر نشتہ علم دلیل توحید ہے ٹھیک ہے ملا بئی خو بغیر علم ہے بعض ملا بغیر علم نہیں مانا دلیل ہو سر نہیں اور بغیر دا ہدایت و بغیر دا کتاب رانا کو ان کی نام علم دلیل اخلیش ہدایت چرے دا دلیل نقلیش نہ کتاب منیر دے دلیل وحی ہوئی ہے اس قسم دلیل نشتا اور جگڑے شروع کری شرک ثابت ہے دا دنیا قدم ثابت ہے قیامت انکار کی ولی جگڑ کی ثانی آیت فہم اڑون کے خپل اڑخ لرا در حق نام جگڑم کی او پڑڑ اگاڑی بائے جگڑ کی خنزدی خراش کا دینی دین راز ولی راہ زدی پیرو زدی ملا رہے کا ولی نزدی نرازی دیر پانا چھ نور خلق گمراہ کی دا اللہ دلالنا لیو باللہ دیوئی که زمان و بیا بدا موریدان میں ہوئی ولی استاذ تشی تلے گا بلو دیزے پا خوالا نرازی و جگڑو سراؤ پر اخپل عملی کرتب سرا خلق گمراہ کئی گمراہ مولا رہے گا دو پارا دنیا کی شرمندگی راو سکو بدد قیامت پر راول حریق عذاب دور خدا ان کی ذالک ویلی کی بات عذاب بما قدمت سیداک پسو دا عمل لے چھ سالا سنو مخ کے لے گلے او پتی سبب دے چھ اللہ نہ دے ظلم والا پبندگانو عذاب دو سبب ہو کر یو سری اعمال دخل کو ناکار اعمال اکثر پلاسر مانی کی کر دویم سر سبب دا اللہ عدل دے لے سب ظلام ظلم نہ کی جا سربل کے انصاف پہ نو عدل دار شدید عذاب ہو درے مڈل ہو من الناس سیدہ دو پڑا خلق غرضیان خلق مفاد پرس
باعث خلق نائی چیز اللہ بندگی کے اللہ حرف ان پر شک بانے اور شک ڈڑتم حرف ڈڑتم ہوئی جلس تو حرف الواجی مانے طرف ہو اور شک کیوں دے پزڑ کے شک دے اور پظاہر کے انداز سے پر ڈڑا کون تک کیوں ڈال دے پورا دمیان سنر آدانگی تھا ولی پدی انتظار دے چورے کا زخر دا ایمان منم توحید منم قرآن منم درس لرازم ففین صابو خیرون اتمن نویم کور سیدتا شرط فیدی دا دنیا دار سیدل خود دنیا ہی کا دا دنیا فیدی اور تورسی نو اتمان نبی دیکھ لک شید آئے فیدی دا وجیم ادری گی خو بھی دا فیدی دا وجی ور سمودہ ور سر عیسائی اوین صابتو فتنتن اکور سیدتا ست تکلیف دا دنیا نو گردید علاوہ جی پخپل مخبان نے مخد ایک صدر دین زور دین تروان شی نو خسرت دنیا والآخرات تعالی شو دنیا آخرت دوارا دنیا آخرت دوارا زان لخراب کرل دکے متعدی لفظ روڑو خسرہ احلکا دنیا یہ دکے تباہ کرچی یو طرف تنشن دوارا خلق ور پورے خان دی ارچا پہ اعتبار نہیں ہو آخرت خود برباد دی نو دیتے ہوئے لکھی تاوان بالکل خکارا رس یدعو بتفسیری دا انقلبہ انقلب علاوہ سے یدعو بس غیر اللہ تشغوی گا بشرک اختشی عبداللہ ابن عباس نے روایت روڑی امام بخاری دا پاغ وقت کیوں کنا سڑے بہو مدینی منور تبرا ہے آیت مدنی اویل سے ایمان روڑب اوزم مومن ایسار وہ کلشی خزی بے زوی روڑو او اس پہ بیم شبتا اس روڑو کا یہ حضر دین صالح بس دا دین خرے او کہ شرط خزی بے لور روڑا یا شرط اس پہ نے اس پہ بے وشونے حضر دین سو پرے ہمارا سب پیر دین لے واہ بوڑے دامی کنے نصابو خیرون اتمان نبے دا دنیا فائدہ اور تملائی کی پا توحید کے علاق دین دے خود کارشی برستنے ملائی گی وخم خملائی گی اور کدا پکی نہیں نبی اپری انقلاب والا آواز دا دین کار پری طریقہ وانی کئی دا دین کار جنازی لذی کہے کہ وطس پیسے میں لوشی ہوئی دا مڑم دغت ہوئی او کلک پکی دا سنی جنگ جگڑا پکی شرط ہوشی دبیرتیانو دا معاہدینو ہندے واپس شی مرد اصلا فسادیانو کار دے ایس پکی نمیلائی گی انقلاب علاوہ دا دین کار دا دنیا پرستے پا مفاد باندے دا سر من الناس دا منافقین حال میں یدعو من دون اللہ ما لا یضرهم وما لا ينفعهم ہمارتے دارے انقلاب تفسیر دے دا سڑے پکل زور دین مانے وروڑی نسکار شروع کی یدعو شیر کئی گا نا زور دینی سو مکہ میں یا بابا رامدر شیر کاکا سے برور سی اس بیان چل کئی یدعو رابلی رامدر سے عید اللہ نسی آشات لا یضرون ندل نقصان ورکولی شی کا دعائے پریگ دی ندل نفع ورکولی شی کا دعائے کئی دا گمرائی خودیر لرد دا حق نکا دا خرد گمراہ شکا پھر شد لا یضرو بترک دعا ولا ينفعه مانے بے اغل صنف نور کی بے استمرار دعا کدے غاڑی کنوائی اس نشتہ بکی شرک پہ دعا شروع کیا اور قاعدہ نہ کلش پر دعا کی شرک انہوں پر ٹولے بارات کی کئی بیا اب دعا والے عبادت ہو گیا بعض مفسرین یرو مانا پہ یعبدون دگلی کلی
بیا فرمائی یدعو لمن ضرور اقرب من نفی لبس المولا لبس العشیر، دعاگانے غواڑی دے دعاگانے خامخا غسوک سراغ ضرر دیر نزدے دے دد نفنا، خامخا بد دوست پہ بد مولا سے اور بد مرگرے دی آیت کے اشکالات دی یو خدا نے چی یدعو یوزل تیر شم بیاستنگ ہوئی یدعو دوزل ہوئی داغی جوابات یو جواب خدا ہے اب تک یدعو اور مدد شویل اور دل یدعو نہ مراد دے اطاعت کول درا مدد سے چلے ہوئی نو پرے کہ چا خبر مانی چا طاعت کئی د بیس المولا و د بیس العشیر دا ناکار مولا و ناکار مر گئی اگر سوک دی منظر ہوا دیکھا نا یدعو کلب مانے یطیع راج اطاعت کئی دو امداری شدن تا یدعو مانے یقول دے دا سڑے چھ دعا غیر اللہ کی یقول داوئی لمن ضرور اقرب من نفیہ دا خبر کئی اور دری باوجود گو رہے شرک کئی لفظ جرش دریم داری سے دیر تک کثرت دعا ہوئی مراد یدعو ہر وقت دے غیر اللہ تچغی ہوئی ہر وقت کسی غیر اللہ تچغی ہوئی بل اشکال پر ایک لام دے لمن ضرور ظاہر دار چی داد من دا یدعو دا پارا مفعول لے نو مفعول بانے کو لام نہ داخلی لام کو پہ ابتدا دا کلام کی دا دت ولی راوڑے نظاریم جوابات تھی یو جواب دارے چی دا لام اسی مقدم کرے شوے دے وہ محل دا چرے سلا دا چی ذر رہو دے مانے دا یدعو من مخی کا رامدس ہوئی حاغ چاہتا لذرہ چی خامخا داغ ذران نزدے دے داد نفنا محل اصل کی روس تو دویم قول دارے چی یدعو دا پارا چون کے مفعول ازف دے لمن دائے مفعول نہ یدعو من یدعو غیر اللہ مختے شمالہ ذرہ اور لمن نہ بیاد سر کلام شروع دے چھ دے غیر اللہ تے چغے ہوئی اور چغے ہوئی چھ لمن ضرور اقرب من نفی داو گیا مبتدا شی اللہ بیس المولا لبیس العشیر بے خبر شی لامد صدر کلام شی قدرے میں اعتراض دے دے کے دے چھ ضرور اقرب من نفی ضرر دغ غیر اللہ اقرب دے داغد نفینا تا خود مخ کی آیت سر بالکل تعارض را گئے مخ کی آیت کی ضرر اور نفع نشتا دد اشتا وہ صرف تفاوت دے بکی ضرر دے خواہ اقرب دے ضرر سی نفینا استخد دوارا کر وہ تعارض را گئے جواب دارے شاید تک ضرر نفسی امور تکوینیہ مرض را استل مدد لرکول دد ضرور مراد دے ضرور دعائی ہی و طاعت ہی ضرر دد بلنے اور دد طاعت اگا اقرب دے ضرور رسی من نفیم دن نفی ددنا دد طاعت چوکے دد شرا مدد شوئے نہ پائے کی یو مزعومہ نفشتگن کو پائے کہ چکم ضرر دے آگا دیر زیاد تے برے پدے کی بیابت تحقیقی جواب دار ہے آیت ہے امام راضی جو ذکر کئی پھر آج منیر امئی دا دو قسم مشرکان دی مڑا یعنی چی شرکی غیر اللہ تا رامدد سے یا غیر اللہ چی بزرگانی وہاں خبر نہیں اول آیت دائی پبارک دویم آیت سرے دا پبارد رؤساء و شیاطین کرے
ناکارا مولیان اور ناکارا پیران چرے بشر کی دئی تابیداری کئی نلمن ضرر اقرب ضرر درسرے ضرر تابیدار ہے ددو زیاد نزدے رے دد نفینا قطر خبر ہماری نصب ہے نفعی مڑا در باشی دے شرط ہے وہ بیتی و دروانے اخری وہ ضرر دانے چگورے ہمیشہ و پازاب کی پریوزے مشرک بشی عزتی بشی شعاب سراوان اللہ قد ذکر قرآن شی لبیس المولا لبیس العشیر پریوانے دلالت کی مولا عشیر کی بیا فرق ہے مولا سے مشر استاد مشر پیر سے مولانا سے شرط ہے مولا سر نہ لگی نو مولانا سے جڑ سی گا یہ جو سر لگی نو وہ الطالف کو وہ سر بدل کی نو مولوی سے جڑ سی اللہ تی استاد مولانا سے خورے نہ کار خور شرک تب دا پیر سے زیر خراب اور عشیر ہوئی لکھی المصائف فی العشرت دا جون مرگرے کمری مرگرے ایتا پیر بائی ہوئی یو دے دوارو پیرنا لاسنیو کڑے رکھا خواہیو پا کلک معزون سے لی کرنا مشر موریدی ناغم دے خلقو تا شرک خی ناغت ہے العشیر پدی رستنی بانے بس مانا داو کا یہ لوگ دے بلنا کئی دا غیر اللہ یا یہ دو بانے دی تابداری کئی دا چاکی دا شاہ ضرور دی تابداری کی دا غیر اللہ لمن اس جدا مانا خامخ آغا سوگ کہ ضرر داغت تابدارے دیر نزدے داغت نفنا آغا سڑے شرے لبیس المولا و لبیس اللہ شیرم آغا بد مولا دے و بد مرگرے انا کار سڑے پاگا اعتبار میں کو دئی تابداری میں کو ہے اترا مدد شموائے ان اللہ یدخلو سر بشارت دے سر سلورہ مڈالا بیانے یقیناً اللہ بداخل آسوک چی مانا وے من اکڑینے جنتون تا شبئی کی لان دائے والے یقیناً اللہ کئی سچ وغاڑی ان اللہ یفلمائے من کان یظن ان لا ينصر اللہ فی الدنیا والآخرہ فليمدد بسبب الى السماء ثم ليقطع فلينظر هل يذهبن كيد ما يغيظ دې تبل زجر وي چا تار کله چې مومنانو دله بیان کړ کنه او دای شان بیان سے شاخ جنتیان دي الله سره امدادونه کوي اس رد کی پاشا بانے سے سوک د مومنانو په امداد باندې خپري دی کس چل دے یہ دنیا کے اوسر امداد کے اوپا آخرت کی جنت تبوزی پری بانے خپکی غسکی کر اسوک دیا مخکانے درے ڈالے اللہ ای تزجر کی پری زخ وسر مدد کوما کتب خپکی نزب بندے کا کنا زور سے بند کر لاست احزاد ہوئی مومنان سر اللہ مدد کی دنیا آخرت کی کسوک بایا بانے خپائی نبضے بندی کی نیشی بندو لے وہ آیت حاصل بدائی ینصرہو ضمیرہ مومن تراجر الذین آمنوا کے مومنان مشر تراجر چھ نبی صلی اللہ علیہ وسلم نے دنیا کے اللہ مددون کی آخرت کی جنت تبوزیم نمن کانا یظنو آغا سوک چراغ دا خیال لے چھ مدد دے ان کی خیال نہ مراد ایک سر تمنا دا خیال لے تمنا ہے چھ چر امداد ان کی دد سر اللہ دنیا آخرت کے اللہ نے اس کامیابی اور نکی دا اللہ مدد وانے دے خپائی نبی آدھے تم یہ طریقہ خواہی چھے تا خپائے کنا نفل يمدد بسبب الى السماء ثم ليقطع فلينظر هل يذهبن كيد ما يغيظ دیکھیو معنی بگادائی سمان مراد دے اسمان اگددی کی دے اور سے اسمان تا سبب دے زان لو اسمان تری اخی
امریکی والے ہوئی منگا پر اخیر جولائی سے 50 کی ٹکٹ والی چلو زبر ازم زما کار زب سب طریقہ وانا خلر سے آسمان تھا اسمان تا چورسی ثم الیقطان بند کی دا زین دا اللہ مدد ولی مدد خود اسمان نراجی کر مرکز علتا و رسخا بند کالتا دامی چرتا فلی انظر بیار سوچو کی آیا بو بزی زدلا تدبیر ما یغیز و غصی زدلرام پلی تدبیر بزدل غصہ ختم شی ختم شی رو چی کڑے رے گا نختمی خو غصہ بشی اللہ عزت تاری ضرور چوئی کپ امداد کا پیز بندے کا نیشے بندو لنزدہ سے بغصہ کی غصہ دوئے ماندار بسو من السمائے سماع چپتا ہوئی سقف الیقطا بمانے یختنق اگدری کی دا سڑے اور رسائے لی چپتا برکور کی چت دے آگے بوردے رسائے اتڑی ثم الیقطا نقبل مرے خپکی زاندے پکی پانسی کی جو سڑے خپئی اور سکارنے کی انسان پانسی کئی کا زوی تزان پانسی کا نہ خفگان وہ دی گوری جائے بو بزی زدا تدبیر زدوں سے لڑا نہ تاڑ زان مردار کے اللہ وی زدقل مومن او معاہد مدد نہ پریدم اسے نہ مر شکم کا سکوئی دیکھ بھی آیا ادریم تفسیر دے موزی القرآن علی کی اقدار شراہو ضمیر دی سڑی تراجے دے مشرک تھا منکر تھا یو سڑے شکی دی یا منکر دے چکر اللہ تعالیٰ دیر وقت شما سر مدد نہ کئی زما دعا گانے نہ قبلے دیتا علاج بھی دمارد شرک بیا مشرک نے وہاں شکی بنتا ہے ماں دیر دعا گانے وقت زما دعا نہ قبلے داوسی چل کی آغا سڑے چلا خیال دائی چا اللہ عزت سر مدد نکی نہ دنیا آخرت کے یہ دنیا کے زمان دعا گانے قبول نہ کرنو کے لیشی جب آخرت کے میں نہ قبلی نو دا سڑے دے دین نہ پری دی دعوی تو گورا توحید مپرے دین مپرے رہا بل دین تلار نشی علاج دا تخیم خدا بطول بیا پا کنایت بنائی اگدری کی دے اور اسے اسمان تا ثم الیقطا بیا این دے کٹ کی بل چاہتا یو گوری بل طرفتا فلینظر او دی گوری یا بل طرفتا رسے اسمان سر متعلق اولسو او دی گوری دے حالات پل کلچ دا اللہ سر تعلق دے حالات دا مومنان جو گوری چی دے چاہ دا اسمان سر تعلق دے زور تاریخ اگر دا انبیاء دا مومنانو چی سورا مددونا اللہ دا مومنان سرک کری پیغمبران سرک کری ولی دا ای تعلق دا اسمان سرا ای دریو گوری ثم الیقطا بیا دا این دے راکٹ چی فلینظر دشمنانو دا اللہ سریو گوری چی دا نوح علیہ السلام دا وقت نہ گورے تاریخ دشمنان سرے سے چل کرے اور صورت انبیاء کے حالات تو گوری ارگلش دا سوچ دا سڑیو کی مطالعو کی دا مومنانو دا حالاتو دا منکرین دا حالاتو حالیو زیبا نکیدو ہمائے غیر دلت حلب من قد دے یقیناً بو بزی دا تدبیر دا غصے لرام سوڑ بشی خان یار دین نپریم خیر دے کہ دعا قبلی ہو کنا قبلی ہو ظلم ہم قبول کی کرام وچھ بد طرف تلر شی بیا خود اس نہ قبل یا خود تباہ کری وَكَذَلِكَ أَنزَلْنَاهُ تَرْغِيبًا إِلَى الْقُرْآنِ دغه سیسنگ بیان چتا زور دل اللہ نازل کرے ما دا قرآن آیتنا واضح بیان والا وَأَنَّ مَنْ وَعَلَمْ وَپوش یقینا اللہ ہدایت کی پری قرآن سرشالہ چواری ہدایت اللہ پہ ارادہ کرے تاسی بیان کر وہ سوی سلور ڈلے میں حضرت بیان کرے راش نور اصول الفرق کو رہے دیتا اصول الفرق کو یہ تخفیفاً ذکر گئی
یقینا کسان چی مان راوڑا چی یہودیان صابینی و نصارائی و مجوسی و عام مشرکانی مارتویلی سورہ بقرہ و مائدہ کدا نور ڈلے نہیں ہوئے بولے آل تو ڈلے جو کتابیان مراد دی جو کتابیان سلور ڈلے آمنو قرآن والدی حادو تورات والدی صابین زبور والدی نصارا انجیل والدی خودی صورت کے خطول فرق مراد اصول جمیع الفرق نور سرے مجوسم ذکر کرن دور و درانا عبادت نے چکئی تاریخ تنشید کے من ذکر کرے تفصیلا والذین اشرکوا سی عوام مشرکان اندوان سیکان قسمہ قسم چین جاپان وغیرہ بدھ مذہب بس دا ڈلی دنیا کے یقیناً اللہ و فیصلوں کی دری ترمند قیامت پر یفصلو جدا جدا بے اور یقیناً اللہ پارسی بانے شہید ان خبر دے دری حالات پیجے نہیں گئے گورا دری فرق فی السجود ولی بے اللہ تعالی جدا جدا کہیں ولی ذکر دنیا کی دری سجدہ جدا جدا رکھے آیت سجود دیلا پیش کری دمخ کے علت اور دلیل اخلی بمی سجود العالم الم ترى ان الله يسجد له من في السماوات ومن في الارض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس دا ساجدین فل تنگورے یقینا لا تسجدے کہ اسوک چ اسمانوں کی ملائک دی ٹول سوچ اسمک کھیلی دے تخصیص بتائی نور اسبق میں استوری غونا ونیو زند سال وکثیر حق علی الزام اڈیر بن ڈلم نور ڈلم سرے پیونی پورا شوی فیصلہ عذاب نہیں سجدہ نہ کئی وخوخ سجدہ نہ کئی اگر غیر ساجدین پر دو ڈلے شوی کنا ساجدین و غیر ساجدین خدا اور گورے سجدہ اللہ تعالیٰ تعالیٰ اکرام دے سبب دے عزت اور سجدی پر خودل سبب دے حانت دے پکوالے وَمَن يُهِنِ اللَّهُ فَمَا لَهُ مِن مُكْرِمٍ آسوک چھ اللہ اس ذلیل کی توفیق دے سجدے نور گئی نشت آلسو کی عزت ورکا ان کے یقینا اللہ کی سچ اغاڑی تراس پہ نکی آذان خصمان قسم فی ربهم دا غدور ڈلے دا ٹول ڈلے اس دو تراولی یرے خلاصہ دار سے دو ڈلی دی بس دنیا سو ڈانگا دو ڈانگا رکھیں حاضان خصمان دے مخ کی آیت معلوم ہے او ساجدین نی او غیر ساجدین نی نو حاضان خصمان اختصموا فی ربهم دری گورے ہمیشہ جگڑ رہا دری قرآن کی جگڑ رہا حاضان خصمان یروی جگڑے بنا کہ منگلے نم دے خصمان بولے وہ جگڑے نہ نم دے خصمان مدعی مدعا لے اور دعائیں کی جگڑے منگتا سر دنیاوی قانون کے نہ کہو پپولا پٹھی بانے بلکہ اختصموا فی ربهم دلی جگڑا در رب پبارک یو ربوبیت ثابتی یو بنے نفی گئی یو شرک یو بنے رد گئی یو اللہ احکام پیش کے یو بنے بندئی دا جگڑا شو بس دنیا بس دا دعا خلق دی دعا مومن و کافر نو مومن کی پتہ لگے ٹول یو دین دے ادھر کافران بے شمار دین نے دا جگڑا جہاد دے دنیا کے روان آخرت کے ذریعے فیصلہ تخویف بشارت کو گورا نا کسان چ کفر اکڑے قتلتم سیاو من نار جوڑی دل جامع دور د جنس نام جامع بھئی خود وہ جامع بھی قتل داول کپڑا پریکڑی جنوں بیا والے جوڑے ہی کر یصب من فوق رؤوسهم الحمیم
اور لکی دلی د کپڑو د پاسا خوش کے دلے ہوا برسر نہ پہ گھر میں باچی دام ہوئے چھے گھر میں وہی خیر دے جمع بھئی گھر میں بخی نہ یسحر بھی ویلی کی دے وشی پرے ہو بو سرا کل میں شریف خیٹو کی دن نری والجلود و ظاہر سرمنم خیٹا کی دن نری کل میں وٹول ویلی شی اور حدیث کی راضی دلان دینا برتی اوزی اور سرمنے بمراسی ویلی شی وَلَهُمْ مَقَامِ مِنْ حَدِيدٍ دِيَ پاربا گرزونی دوس پنینا جو کڑی شی مقماصدی سٹکی یا گرز جو خلق پی والی کی سرمنی ویلی شیم دا و بیلا ٹکیم پو اوس پنا کلما ارادو یخرجو من غم وعیدو فیہا ہر وقت دی غاڑی چوزی دائے نظغم دوئین واپس پکڑے شی پائے کی اویلی شی اسک عذاب دور سدون کی ارادو صرف ارادہ بیراشی چوزو وعیدو دامانا شی اوبوزین واپس بے کی کلک ارادہ ارادہ پائے کہ بے واپس کی من خبے واپس رومانی شو دا ارادستا سو غلط تا نشی واپس کے نشی وطلے حبل ڈلا اس مومنانو گورائی لگی شہارت ان اللہ یصل الذین آمنوا وعملوا الصالحات جنات یقینا اللہ بداخل خلق ایمان راوڑے نیک عمل نیکڑی باغن تچبئی گلان دائے ولے کالی باشوری کی دیتا پائے کی بنگڑی سرو درو واللولو آو ملغلل بمغندیم حلونا لولو ملغلل آواز اللہ سکھنی اور ٹول جامو بانے لگولی پسر کی لگولی پتاجنوں کی لگولی حدیث کی رہی تو قرآن والا پسر بانے بتاج جی کر پائے کے بڑے سے ملغللی جامع دریب ہم پائے جنتوں کی ریخمیم اور پائے کہ دوارا قسمنا بھئی جدا سنتو سے استبرا وَهُدُوا إِلَى الطَّيِّبِ مِنَ الْقَوْلِ وَهُدُوا إِلَى صِرَاطِ الْحَمِيدِ دا مخ کے لد دے داولے ذکر دیتا ہدایت سے اوپر دنیا کے پاک خبر تا پاک خبر دا توحید خبر اور ہدایت سے او دلیلار دا سائلشی ذات تچ قرآن دے توحید خود لے دیتا قرآن و کتاب اللہ خود لے ان الذین کفروا بیا زجر دیتا زجر و تخویف خاصہ ہوئی ولی دا رست بیان دا پارو تمہید جوڑی یقینا کسان چے کفر کرے تباری دری ان جزا حذب کا تباری مڑا ہولے کو ولی تباری ذکا نسدنا عن سبیل اللہ دی من کول کئی دا اللہ دلالنا و دا مسجد حرامنا توحید نہ قرآن نہ خلق بندی یو خبر اللہ دالا سے گئے چھے مسجد حرام نم خلق بندی کافران و نبی صلی اللہ علیہ وسلم صحابہ منکرو کر اولے بنکرو بے چوشڑ بیم نپرے خوضل مسجد حرام نو سنگ بندول کے حال دا اللذی دا سے مسجد حرام نے چمنی جو کرے دپار دخل کو سوان برابر سی اللہ کے پھوفی والبار برابر دے وہ سیدن کے پائے کے والبار و مسافر مسجد حرام خدا سے زہرے کسوک داغذے مقیم دے اکسوک دباب نراغلے دا ٹول پکی و شان حق دے سوک پہ قبضہ نشی لگا اب یہ اجدا مسئلہ ہے چیزا حرام ٹولز مکدہ چیزاو کرا ادائے مو اختلاف دے خود دیتا ہوں مسجد حرام ہوئی فقط سمراز مکہ شر مسجد حرامی پائے کی ضعیف شاہ ملکیت نہ راجی بارائی مسافر ٹول پکی و شیریں خدا ظالمان لگی داغے نہ گور مومنان بندئی ومن یرد فی بالحال بظلم نذق من عذاب الیم کچا ارادہ اکڑا پتی مسجد حرام کی د کوگوالی ظلم طرف تام
بالحاد من ظلم سی الحاد الى الظلم کگلیش کئی پکے کفر کئی شرک کئی ظلم کی بچاوانے غلاگانے پکے کئی بیزتی کئی کنزل کئی ہر الحاد چاہو ظلم طرف تا کوکش صرف کوگنا بلکہ ارادہ اکڑا ذکر علماء لکی کہ پنو زینو کے پا ارادہ دا گناہ بانی نیول نشتا حدیث کے راضی اور مسجد حرام کے ایک ارادہ دے اکڑا چدا کار کوم تھوڑے گئی سڑی جیب تلاش کوم بیاری پولیس نراروس تو شوی پتی ارادہ دے مرانی سیخا نزقوں میں نظائم ندیم سکوبت عذاب درناک نام من یورد فی لیلہ دا سے زیرے ولدی دائنا خلق بندی دا تباشی ہوئی نراش اس حقوق وارا دا مسجد حرام دویم باب شروع دے دویم باب دے آیت اتدیش آیت پورے دلیل نقلی پیش کی دے ابراہیم علیہ السلام نظرت دا شرک فی التحریم و التحلیل حرام و حلال کے اللہ سرب شریک نے جوڑایا بیان کی دا مسائل و دا حج ولے دے تماتے توحید عملی ہوئی راشے ٹریننگ کی ذکر توحید اور مخ کی سورہ بقرہ کی مانتے ہیں دا حج نیم احکامات ذکر کرو تر مینا پورے مینا یوم النحر پورے انتا دد دبے بیاد یوم النحر دد طریقہ شروع کئی حج وزا تا پورے کی تفصیل بینائی شاول شپگیش آیات چرے امر رے پرے بانے چی شیر کو روک کے رہو بیت اللہ پاک ساتھ ہے دا والا خبر دا جیسے تفقی ہوئے کہنا جیسے وہی دعا جیسے تو شرک نہ توبہ باسی تھا الگ الگ حج داخلہ کہے بیا وزیر بیت اللہ تطہیر بکے مخوزان پاک کر شرک نے مشرک پلی تروان دے جیسے دے ہوئی شرک نہ توبہ باسی ورپسی اعلان بالحج دے للتطہیر واجتماعات کی اجتماعات کے مقاصد دا حج ذکر کئی اغسری ساری لالول دا اللہ پنو یو کم درشاد کی ہوئی بیا تحلیل و حرام دا احرامنا احرام مزان سنگ اوبا سے پر سر خلیل باندے بیا ورپسی طواف زیارت کے طریقہ شوا دیرشم آیات کوئی یاد ساتا سر خودے اخرے وہ تعظیم مکے دا حرمات اللہ اور کم سیزنہ چ مشرکان حرام کری اب حلال گنے دا ټول انواع دا شرک نہ مدان ساتھی قولنا عملا ولی دا شرک دا مشرک تبایو گو رکھا مثال ہو رہا ہے پیش کی دا تباہ یو دیرش کوری اور پسی بیا ترغیب ورکی دا شاعر اللہ بم تعظیم کوئے فیدے وطنا اخلے آخر وے ختمائے پتواف ودا آخری دا رخصت طواف بو کی دیر شاد کوئی ارسو بیا تاکیدن ہوئی دادا اللہ پنو مانے ساروی علالول شریعت دا ٹولو دے گورے دا آواز استاذ شریعت نے سلور درشاد کی ہوئی بیا بشارت ورکی معاہدین ہوتا اور دائی سلور صفات ذکر کی دا حج سراغ حرام سر مطالع بیا طریقہ دا ذبح دا بدنے ذکر کی پائے بانے با سنگا لالول کے سنگوے خیرات کے آخر کوئی اخلاص اور شرط دا قبولیت دا پارا دے تو ہی توحید عملی ویز بوانا لے ابراہیم مکان البیت کلچ من خودر ابراہیم علیہ السلام تو زیر بیت اللہ جوڑو لو دے چمدر تراؤ لے گا زیم و توخو دغزے کی بیت اللہ لے تبے جوڑا ہے بنیادی نجی نو اللہ تشرک خبر مختصر کئی وہ حینا الے منہ دعوی کرے چھ زمان سر ویشے شریک نے جوڑائے نبی خو نے جوڑے کر اشارہ ہو دے تو بیت اللہ والو سوک بیت اللہ جوڑا ہوئے سوک بیت اللہ لحج لزین مخبہ شرک نزان ساتے گئے
حس قسم شرک بنے گے. بلد ابدان پاک کر زما کو پاک ساتھ زما کو ٹانا پار طواف کو ان کو دپار قیام کو ان کو روکو سجدہ کو ان کو قیام اور کو سجدہ دروڑا جمع کے اندے تمون دوئی مال تیلو سورہ بقرہ کے عاکفین ذکر کرو گا دت عاکف مخ کے تیر شیر العاکف بصاب کی داخل سے یو خوب شرک نہ کوئے بد بیت اللہ طہارت خیال بسات ہے شرک نہ بہم پاک ساتھ ہے نور و گندگی نہ بہم پاک ساتھ ہے واذن فی الناس بالحج اعلان شرک نہ رسولے کو لاول بر شرک نہ جان ساتھی نے بات آئے نہ بہت ہے زو سجی سے حج رضا اذن فی الناس بالحج اعلان کا بخل کو خلق کے حج کولوں کہ حج فرض دے یا خام اعلان نے مان ابراہیم علیہ السلام تو شو خلق تو ہے کہ حج فرض دے دویم قولدار تے اعلان کو ذبح رسوم اگر اعلان کو اللہ تعالی ارواح طور سوچتے چاپ مبارک ارادہ ہو ریاتو کا رجال والا کل ضامر یاتین من کل فج عمیق راضی بتا تو سوک پیادا اسوک برازی سوار علا کل ضامر پہر نرے نری وہ خواص باندھنے نرے بدل نہ نری ولی ضامر آئی چاپ منڈا کی تکڑائی کر ولی کچھ وہاں پہ لگا آیاتینا من کل فج نامی قرازی بدی دہر کنڈاؤنا او عمیق نلر لر لارنا فجن جائے فجاج ہوگا نا فجاج کنڈونا کنڈونے والے ہوئے مکے تک داخلے گے نا ہر طرف کے کنڈا ہو گئے ہر طرف کے نزدے غرون مینس کے لائے او عمیق سوک دلر لر نرازی راضی پکنڈا ہوگا راضی نسوک ب پیادہ رانی سوک ب سوار رانی چاہیے پیادہ ثواب زیادہ سے کہ مخ کے کڑے وہاں دسی ہینا نبی صلی اللہ علیہ وسلم پر سور لیوانے حج کرے دا مخ کے قول سے دلیل فضیلت نے مقاصد دا حج السری لیشہدو مالتے عزت یوم النہر کی فمینا کی شورو کی مخ کے ارکان نے سورہ بقرہ کی ذکری دیر بار آئیں چہادی چیزاں خلق پلو فیدولان دے اجمالی بھی حج کے طول منافع منافع نہ مراد ثوابنا اور خاص کر یادی بدلانم پاورزو کی معلومات انچ مقرر دی ذبح پاران معلومات دام وعرب تو معلومات سی یوم النہر لسمر یو لسمر دو لسمر بیا لسمر کی بے اختلاف ہے قربانی بکوائے مانی ساری والا لوئے حدیث چورتوئی لسمر یو لسمر دو لسمر باندھے خدا اللہ نم بیاد ہے پہ تاکید دار ہے تو خودت تکری کے عدد سے جدا بابا پنمانے زبے کہ نانا اگا پرے وسشیوان میانی پائے چ اللہ دی حلال کڑی میں بہیمت لنا میں سارونا فہدیہ کی چرن سے پیش کو لینا بہیمت لنا چوئی گڑی بھی وان خان دا ہدایا چتا سوالال کے پمینا کے نخرید آئینا پخپلون جائز دی واتم البائس الفقیر اخراق ورکوئے بدحالی محتاج تا دیر داسی براغلی چی بدحالے بھئی باعث اور محتاج بمی کرنا غلط سے مورکوئے وہ پخپل مخراق سنت دارے چخپل دینا پخپل ہوئی ارگلے سے نہاروں کو سارے حلال کر یوم النہر کے جان لاغ لفظ پکاری کرنا رضا بس رضا یاد ساتا رضا سمن لاول برامی کے جمرۃ العقبہ سورہ بقرہ کی ویل ارگلے سے رم اکڑے بیا و ساروے لالے زال سر ذبح نحی سر بیا حلق دے
سرخ ریل ذکری سمن یغدو تفسم بیائی لری کی اخپل خیری و اختم اختم دا خیری کر ترتیب دے دا ارکانو دا حج تفس دامانے چھ اخپل آجتو نے پورے کی اخیری لری کی شرک دے لری شرک مکہ نے لرکڑے نہ احکام دی دا خیری لری کی مانے سر دے اخریں نور اندامون دے اخریں و اختم اختم لری کی غسل دے اخریں ہاں دمرا والیو فو نوزراؤں پل سنور منخ تیکڑی نال تری پورے کی نظر اکڑی سے زبا یو ساروے لالو اللہ کن ارگل سے حلقم اکو ولیطوفو بالبیت العتیق طواف فرض دیو کی دائے بیت اللہ سے زوڑ دیں دا طواف فرض شد طواف زیارت کی اور تری پاغر دیو کی نغور دے سوالے کے بلس کم کی بیت اللہ تا عتیق وئی ان زوڑ دے اول بیت عتیق دے مانے آزاد دے دا لا سنو دے جواب رون اللہ بچتا تلے ذالک الامر ذالک حکمون دغلی شرط میں ہوئے قدیب عمل کوئے دے ذکری چیز طواف فرس پر اور سے رکھا طواف فرس غزت نور عذاب کئی ومن يعظم حرمات اللہ فهو خیر لهم عند ربهم چاہے کہ تعظیم کو دا اللہ حرمتنو دا وغری دلنا پنیز در عبدالم حرمات سمنا غصیزنا چا اللہ تعالی حرام کری دائے بیزتیم دا حرمات مراد اغسری پا حالت احرام کی کار بنکے مخیوے بھی کر دارنگ حالت دا اللہ کور دے بیت اللہ دے بیت حرمت اللہ ہوئی بیزتی بے نکے صفا مروا غیر دی بیزتی بے نکے دی تبلوی نظر گورے یعظم بلا خبر دا سو حرمات دی دا مشرکانو دا طرفنا اس پائی رکھتے اگی ویلی زمدام حرمات کی دا بحیر دا دا صاحب دا ادا ساروے دا بنا لالوے نانا دروغ ہوئی وحلت تکم الانعام حلال کرشی تاسو لا ساروی چی دے خلق و حرام کری ما سوا دائنا چی بیانی کی پتا سبانی دائے حرمت سکو حرام دی زی پزے آیتون کی بیان شیر کا فجتنبوس واضح خبر کی جان دا جانو تا شورو دے کھا ڈڑکوے جان ورشت من اللوسانی دا پریت کارون چی بندگی دا غیر اللہ دان اب تک اوسان خو نو گان تا دوی کلی شراشی جیسے چرتا قبر تا سجدو نکے دانے سے تا راشی ورگ زلاور جارت لزم خواہ ہے الرشتہ فاجتنبوا الرشتہ من اللوسان زان بچ کے پلیتینا پلیتی سے چرے من بیانیہ من عبادت الاوسان اوسان نہیں پلیت خدائی بندگی پلیت کار دے اوسان و جمن وسن کل نفس سنم تویرے کے بت کلام مانا کل ما یعبد و یعظم من دون اللہ حالا شیش رائے بندگی اور تعظیم کی اللہ نے سوایت وسن وئی لیکن صلیب بچول عادی پر غارت صلیب صلیب معظم نے دن سواراو کا نبی صلی اللہ علیہ وسلم ورتے الق هذا الوسن دا وسن لے دا وسن دے تائید چولے دا دارنگی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے زمان قبر نے وسن میں جوڑائے لا تجلو قبری وسن یعبد دکم قبر عبادت چکی ہے تو وسن ہوئی پلیتی مکو آنتا گئے بلکہ ڈر ساتے قول الظہوری دوہینا دروغنم دروغ وینا عام لفظ زور سرید شرک کلمات تم ہوئی بدعات کلمات تم ہوئی زور خود دروغ تم ہوئی کا دامت میں شرک مکو تو دروغ لگیا ہے نو خیر جس ابتی دروغ پنوان وجتنمو قول الظہور سنگ بے اجتناب کو اے حنفاء للہ غیر مشرکین وے کلک بے اللہ تپ توحید بنے نوے شرک ان کی لاغ سرام کس شرک بنے کے ولی ومن یشرک باللہ منکی ہے شرک نہ کر
مثال پیش کی تباہ دا مشرک چدا سے تباہشی جاڑ پوٹی پتہ نہ لگی تباہش سنگ چاش اللہ سر شرک کو ہر شے کو شریک کر باباؤں کو قبروں کارسوں کو بوتوں ندے بدا سے تباہشی سنگ تباہ فکانما خر من السماء لکه چرا پریدی او شیر آسمان نا فتخطفو طیر او تختی دلرا پوٹی پوٹی کی مارغان یاو غرزی دلاری حسیلے فی مکان سیخ پہ ولر مکان کے لگے انسان فرض کر آسمان نہ را پریوت نہ فضا کھڑے سے مرغان دیا گیا ال تسنس کی پوٹے پوٹے کی نہ پتہ ہونے لگی سشارہ کمارغان نہ بش نہ سیلے پہ راشی دستے سیلے سے تندری مکان تے اور اسی ال مقدار رہے تفریدی کی جڑانی جڑان لے اخری پتہ ہونے لگی اشارے تو مشرک دا سے تبارے جیسے تباہ تو ضرور سے پتہ نہ لگی چکم دے بھی دے دس سے ہلاک وہ جاندار سے ہلاک ہے بشرک بان تفصیل دا تشبیح دا آسمان نے سڑے را پریوت نو آسمان تم پادشول نرس پگ میں سوری تم پادشول قطر آئے گا رناگان نخ قطر آئے دانگے شرک چی چاہو کو دا توحید نخ قطر آئے ایمان تم پادشو توحید تے پادشو سنت تے پادشو تابداری دا صحابو تے پادشوا تو لفظ تے پادشو بل دین رواز بیا فتق تفو تیر لکا سڑے شمرغانو تسنس کرے دل تطویر سدی شیاطین الانس والجن جن ننیو خبر خو انس والشی قسم قسم پیرانو جولے تلڑش توحید پرین پیرانو لاس تلڑشی مشرکانو پیرانو نسوک پیر سے بے حیا کی بے عزتی والا کی آغت نہ حیا ہو کوئی سوک تینا ایمان والی سوک تینا مال والی دونوں پیسے بروڑے آر سولے ٹکڑے ٹکڑے دا مردار خور مارغان کی کہنا تھا دن دلٹول تسنس کے کدی پیرانو دلاس نبشی نو تاوی بیر ریحو خواہش پرستو دلرشی جائے تو دہران ہوئی یا بخالص دہریشی اس بنمائی بس فی مکان صحیح تب دانے شکلان کے یا رڈیر خم واحد دے غور باباغان نمانی باباغان نمانی خوالتا خدایم نمانی کا دا خدا بلنم لے تبائی فی مکان صحیح توحید چے پریگ دے انو یاوا دا مشرکان اللہ صلی شے یا سبن تبائشی یا و دہریشی پورا کافر نمہ پریر توحید ذالک دا خبر اور ہے ذالک اسم تاکید دا پارا دا مینس کے جملہ مترضا دا اور ہے واپس لڑشو شاعر اللہ تا واپس وی لو کل طواف دے مکو بیام یو درے روزی خوب منا کے وہ سکن او کعبے تم زیرہ دی ومن يعظم شعائر اللہ فإنها من تقوى القلوب چاہش تعظیم کو دا اللہ دا نم دا سیزنون یقیناً دا تعظیم پیدا شوئے اخلاص دا ظلون نام دا دا عقیدت سید دا تعظیم کئی شاعر اللہ تصری کعبہ دا دے تعظیم کوا صفا و مروہ دا تعظیم کوا منا دا دے تعظیم کوا یہ ٹولتا شاعر اللہ تعظیم سے یہ حقوق کے شرعیہ پر ادا کا دا تعظیم ذکر اسنگ بے تعظیم کہ لکم فی منافع الاجل مسمى سازوارا پاگے کے پدی شاعر اللہ کے فیدی دی ثوابون تریو نیتے مقرر فیدی سیری یو خوش پمنا کے وہ سے درے وڑا شیطانان ولا ثوابون مری کی اللہ اکبر وایا ثوابون مری کی فارغ وقت کے طواف بیت اللہ تنازی ثوابون مری کی دے تو منافع تانور منافع نہیں مراد چھ پے میں آتے آخر شہر اللہ آگا شہر اللہ بروس کرا دی سال تو ثوابون اگر ٹاؤ ذکرون کوا داوکل ختمی ثم محل آئے الالبیت اللاتیغ بیاو منتہا دا دے فیدو منتہا محل سی اختتام مختتا
اور اختتام دا دے منافع و دا بیت اللہ زور سرائیم آخری چکل رخصتی بیت اللہ تراش سلامیوں کا طواف وداع کا نظر مخرخہ بس حج ختم کر. تفصیلی حج قرآن کشتا سورہ بقرہ و دا دوڑ سورۃ اولدا وہ سوی دا اس کو خبر پکے تاکیدن کو کہ حج کی دامت دے ساری علالوین دا اللہ پنو میں علالوائے جب تدب ولی پنو میں علال نکی ولی کل امت جعلنا من سکن یذکر اسم اللہ ہر امت مخکنے دا انبیاء ہوچو امت سی امت صالحہ دا انبیاء مقرر منگا ادھر امن سکن عبادت دا قربانے عبادت دا قربانے پہ ہر امت کشتا حابیل قابل دے جو کنا قربانیوں کے داولے دے پارا چیادی دین دا اللہ پائے ساروں چے اللہ دیل ورکڑی من بیمت لنا میں ساروں مختلفنا مقصد دارے پلے ٹول امتون کی چدا اللہ پنو بانے ذبح کوئے دا غیر اللہ پنو بانے شرط ذبح ہونکے دا اتفاقی دین دے ولی انکے ذکا فیلاؤکم الہ واحد ساس حقدار زبند گئے خوی اللہ رے خاص اغلر حکم مانے اسلم اخلاص کو ہے پر ذبح کی وبشر المخبتین زیری اور آواز خوشحال ہو آشا تچڑی راہ جی کئی اللہ تعالی اخبتو تیرشو سورہ ہود کے کہا نہایت عاجزی کا ان کے نہایت مالتے دا نہایت عاجزی سورہ حج کے والے ذکر کئی حاجی سے پالت احرام کے دیر عاجز دے سر توڑ دے کمی سی نشتا پرتو کی پیشن سننا اوستلے بیا کلس آغا خیستہ ویختہ میختی آغا مخریلی شبڑخ کالی مخبت تے کا بیا منا کے گورے نو پخاورو کی پشگو کی پروت تے مزدلفہ کے پروت تے عرفات کے پروت تے مخبت دے تو ہی کر حزمہ کا پروتی صفتنا پکی پکار دی رہا جانو نہ مخبتینو کسانی کلش اللہ یادی رفی ددیزرونا کلش اللہ یادی ددزر کی اثر کی گیا وجلت قلوب میں میلے داننی شکل اللہ ذکر کی نو پدوانی جذبر آجی خانو گڑشی تو ہوئے ہی ہوئے وجلت قلوبہم وصابرین صبر کون کی پائے بانی شریط سے مصیبتو نرسیم حج کے دیر صبر پکار اور پابندی کو ان کی زمان دو رائن چمون دل اور کڑی خرچم کئی بلا مسئلہ دو اوخانو دا ہدایہ ہوگا جدی سے آداب ہو رہا وَلْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُمْ مِنْ شَعَائِرِ اللَّهِ لَكُمْ فِيهَا خَيْرٌ دا غٹ ساروی شری غٹ ساروی مراد تزدل تا صرف اوخان دی ذکر اس کو ثواب پیرا ہوڑے گزولی موندا تاس دا پارم دا شاعر دا اللہ نام دائے سارون شدا اللہ نم پورین ختیم شاعر اللہ دیر شیو کر دام پکی شاعر اللہ دی الحدی والقلائد ساز دا پارا پرے کہ خیرن لیر فیریم یوم آندا پدی کی پیمیتن اخلین جواز لری ادویم دا لکم فیا خیرن ساز دبارہ پڑے کہ خیر میں نے دلی پا اللہ لولو کے دلی پساتنا کھڑی سواب کی خیس آتا بیا چکلا رالے زبکے یادائیں نند اللہ پائے بانی سواب فش پو بانی الاڑی سواب ہوئی دی تجھ پا قطارون مانے ادرے یو گوڑا لو تڑچی تختینا اوخلچی او تڑی بیانی شی تختی پولاڑے بانی وہ خلالی کنائے تنہ حروئی فیضا و جبت جنوبہا دین پتہ لگے دے چی پولاڑے ہو کلچ راپرے ہوتا لیڈر ڈیزری پزمکان اکثر پڑھر را پروزی کا نحارے چکے بس سرمن مرمن دیو باسا ٹکڑے کا نخرائے بیاد آئینم پخ پلاؤں ذکر مختیس جو آہدیہ رکا وخوراک ورکوئے القانع والموترن اگر شاہتان سے صبرناک دا اگر سڑے شدان مخ تکیم
سائل چی کن دو قسمیں یار سوال نہ کی بس لگبانے قناعت کے اموترا ہے دشان مخ مخ تک ہی شرمال سرا کے دوڑ دوڑ کے خیر مخ کے ویلو آتے من باعث الفقیر اشارہ چاول علالا دے اکڑ کا پائے کہ خڑیر محتاج دے اور کا نور سالی چرے لال کے ٹول خانے موتر دے اور کا دارنگی منگ دستاسو دا وصل لان نکڑی دے پارا چید اللہ چی شکر پہ کہیں سخرنا لکم ستاسو دا وصل لان نکڑی لی اخرے اگورت تیرہ پر زے شکر سرے دا اللہ توحید پائیوانے کول ذبح بسم اللہ شرطم خیل ینال اللہ لحوما ولا دماغا چرے نرسی اللہ تعالیٰ تغوخید دے ہوئی رائے لیکن دسی آتا اخلاص دزرون استاسو تقواسی اخلاص دزرون کذالک سخرها لکم لتکبر اللہ علی ما ہداکم دغس اللہ دستاسو دوست اللہ نکڑی چکور غوخید سی پریکڑی وینم پریکڑی داولی دے پارشد اللہ لوی وائے پا طریقہ شتا اسے خود نکڑی تکبیر وائے دا اللہ اکبر پتو بسم اللہ پسی اس آخر کی تکبیر بسم اللہ اللہ اکبر زیر اور المحسنین معاہدین تام چاہی حج کی پدیس طریقہ دا محسن دے اور دیر ثواب نجی والا ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا يحب كل خوان کفور دیدن درین باب دے تو 500 آیات پورے دیکھی ترغیب پیش کی قتال تا اور ذکر کی دے عللو دا قتال سلوی خیاد پورے مسئلہ اس بدل کا حج پسی قتال فرائض دا مجاہدین و بیان نہیں بیا فتح کے سبق کا تھا بیا تسلی رسول اللہ اور کی پر ذکر دا اقوام مکذبہ 7 وہ دائی عذابون سر تخفیف ندر آیتونوں کی ربط مخ کے مضمون سر داو دا حج مسائل ہوتا اس کا بیان کرل آسے نے چوبو ریچی دا حج زیدن کافرانو قبضہ کری مکی والا قبضہ کرو دیو خود تیرے استلیو کر خیر دائے دا پارا دائے دا ذاتون دا پارا قتالو کہہ گا دائے پربت کے مسئلہ قتال دا مدنی آیتو نہیں لاول یو تسلیور کی یری گمائن اللہ یدافع عن الذین آمنوا یقیناً اللہ تعالی مدافعات کی مومنانو طرف نہ دشمنانو مومن توئی زب ازن دفکون مدد بکی اللہ ولی ولی یقیناً اللہ نخوخ یا سوک چڑیر خیانت کرو ناشکر رہے کافر مشرق خود خیانت کرد اللہ نے متنوں کی انا شکرین کی زاغ نخوخوں چاہتا تنگی نزب جواب کو گورا مدافعات دیتے نہیں چھے تب دے غمہ کینا بس اللہ پوئی ہو دی پوئی اوزینا دیتے ہوئی طریقہ دا مدافعات اوزینا الذین یقاتلون بینہم ظلمون اوزینا فی القتال امر دا قتال دلتا نو امر بلدے راغل دلتا صرف اجازت ہو اجازت ورکڑے شرے دا جنگ کولو ولی ورکڑے شعر موصوف بتل کا صفات دیتا علتو نوی آئے کسان سر جائے سر جنگو نکے ریشیم یو خدا نے چیز صحابہ و سلام مومنان سر جنگو نکی گا دی رضب اجازت پکار بدے ہو جناب پدے ہوئے چپری بانے ظلمو نکڑی شیرین ظلمو نم کڑی شیر قتالو مسرکیم در مداج یقین اللہ دری پا مدد بانے خامخا قدرت دریم ذکر قتال کا ہے الذین بالعلت دا کسان دی اخرجو من دیارم بغیر حق استلشید قروننا بغیر صد جرمنا ما سواز دی جرمنا شریویلی ربنا اللہ نو ربنا اللہ سے جرم دے سر نہیں جرم دے دیبا نے گورتا ہے دا ملک نہیں استلے تولے دا توحید و عزونا کہے دا سی ظالمان نیچے پریست کی تا شڑی کرا
ورشی قتال و سرک ہے اس حکمت دائے مدافعات بین اولی شیء دافع اللہ ولی مدد کی دا مقاتلین سرا کنوے دفکول دا اللہ خلق لرا بازو رب بازو باعثی کافران ببازن فمومنان دائی زور اللہ دفکی کدانوے لہد مسوام وابیوں صلواتوں مساجد خام خان نڑولی شوگوں گرجی دا نسواراؤ خاص عبادت خانی ذرا ہبان گرجا ہوتا ہے وہ بیوں نو دارنگے گرجی دا عام و نسواراؤ عبادت خانی دا عام و انگریزان ابھی تو بیاہ ہوئی وہ صلواتوں نے عبادت خانی دا یہودیانوں وہ مساجد عبادت خانی دا مومنانوں نسواراؤ چی دا دو عبادت خانی کا یو دا خاص مجانے تو سمعو سمعت الراہب یو دا عام و انگریزانو دا پاری ناغی توی بیعا دوڑا تبشتا الصلوتا باغی ہوتا ہے الصلوتا الصلاة توی اربائی کے دا دا یہودیانو معبدو دا عبادت خانی ہما ساجد سی دا مسلمانانی کہ مدافعات نہیں دا کافران زور راشی کر دا عبادت خانے بدل انڑی طول انڑی نانا یذکرو فی اسم اللہ کثیرا یادی پائے فی نند اللہ ڈیرم ذکر شرعی کلچ کافر غالب شکر طول عبادت خانے نروانے عبادت خانے دا موحدین نروانے یذکرو فی اسم زیادہ دشمنان دی اصلی کر دیو جنکم اس سماعی بیعی سولوتے دے یہودیان چوز دا کافرانو پا ملکونو کی رائے ولی نروانی ذکر پائے کہ ذکر دے اسم اللہ نشتا اس کا شرط پاکی سوز یذکر فی اسم اللہ کثیر نو سماعی وغیرہ دیوانی شکا نا دے تقیر سرے معلوم اکڑے چکل ذکر دا اللہ پائے کی کینا توحید مرکز ذکر ناغا مونگ نڑولو تو ہی نپرید بلدے تو ہی دہار زمانے دا نسوارا پا وقت کی اللہ تعالیٰ ولی مدافعات کرے دید پارا چدا عبادت خانی اننڑی کی چرتا دے یہود وقت کی ولی مدد کرے چی سلوتا دائی اننڑی کی نو دا مومنان پا وقت کے ولی مدافعات کی چی دا مساجد اننڑی اگا مساجد چی دا توحید مرکز کافران مشرکان کا غالب شکر دا مشرکان جماعتوں نے نروانی ایسا سنوی تا ظلم مرگری ہے وَلَيَنْصُرَنَ اللَّهُ مِلَّتْ خامخ اللہ مدد کی دا چاہ سر چسوک دا اللہ مدد کی دا اللہ مدد سی دا عالت دین دا پار جہاد کی یقیناً اللہ تعالیٰ قوت والا دے زور ور دے الذین مکناہم کی ددی مجاہدینوں فریضہ باز تمکین اللہ کو دوسرا مدد کی خدا مدد یو شرط وورا الذین دا سے مجاہدین ان شکلم دل طاقت ورکو بملکیم فی الارض آنے چھ پٹول دنیا کے بستا تمکین حاصلی چتا ہے مو شرط علی نافذ کو ٹول افغانستان قبضہ ٹول با قبضہ کی نو چھ پکم ذکر تمکین را گئے فوجی نظام دی چلی وسلہ سرشتہ اگر چلک دئی لگا کونڑ غنتا نا تک شریعت جاری کیا کھانا ہوئی سب ایش نا من لگ دے کی شریعت نہیں جاری کو ٹول کے بجاری کو نو ٹول نہیں جارو کو الذین مکناہم فی الارض زمگا کی یوزے کی تمکین راش ہاں تمکین شرط ہے تمکین دی شرط نہیں اسی آواز کو دا نفاذ شریعت وہ شریعت نشی نافذ کو تمکین شرط ہے بے تمکینہ قرآن میں پایا بے تمکین چیز صرف دعوت کا ہے مجاہدہ کا ہے عملی کار بے تمکین نے کی اقام و صلاۃ پابندی و کہیں
اقامت سی جاری کول وآتوا الزکاة و زکاة ورکیم امر وکی پنے کہ امر وکی دا بدینا حیعت دا امر بالمعروف بوسا کی ونہی عن المنکر و مسری توحید و سنت تب خلقنا بلی و شرک بدعات خرافات و من کول کی کر وللہ عاقبۃ الامور بیا خاص اللہ لرا انجام دا کارون دے چدا بات صحیح بجا میں شیعو کہ سر وقت پورے وئی اغا اللہ پوری کی تفریح قوم لوط واصحاب مدین وكذب موسى فأمليت للكافرين ثم أخذتهم فكيف كان النكير دا دریم باب شروع بڑی باب کی مسئلہ قتال فی سبیل اللہ بیان شوا اور آغی دا پارا اللہ وجوہ اس دی آیتوں کی تسلی نبی صلی اللہ علیہ وسلم تا اور تخویف دنیاوی مکذبین ہوتا اور تاکید دے ما قبل احکام کہ ما قبل چکم اللہ رولے گل تردید ہے پورے فرمائی دا مسئلے کا سکھ نہ منی ناغی تو اللہ عذاب ہو رہا اللہ عذاب تو احتیاج ماندان چوائیں یکذبو کا فیما مضا پر ترشی مضمونوں کی جسوف تا تکذیب کئی دا دروجن گنی نو تقدیر دے کی صبر کا کدا خلق تا دروجن گنی پدی بیانات کی صبر کا پدی عذاب راضی ولے زگا تکذیب کرو ددی نمک کے قوم دنو علیہ السلام اور دیانو سمودیانو قوم دے ابراہیم علیہ السلام اور قوم دے لوط علیہ السلام اور مدین والاو داشپا کھڑی مکھ کے تیرشو صاحب مدین سگ جدلتا قوم شعیب آواز دانو دا قوم اصحاب الایکہم خدری تکذیب و متقدم مخ کے نیش رائن رست دیر شیر وم قذب موسیٰ دو جن کرشو موسیٰ علیہ السلام ہم پس محلت ورکم کافران ہوتا بیا میں رونی والپازاب نصرنگے و زمان عذاب غیلران نکیری دا پمانا دا مصدر بانے نکیر انکار ستوئی پیو خبر بانے بد گنل وہ صرف بد گنل نو بلکہ پائے بانے سزا ورکول نو نکیر بیا پر سزا و بازاد کی استعمالی